كسفا كمروا يممللسوا አሁን ምን ቆጥበው ኃይል የለንም አሁን ምን መጥነው ድምጽ የለንም አሁን ሁለመናችንን ለአላህ ምናቀርብበት ቤቱን ምን ጎበኝበት አላህ ምናወድስበት ዋናው ማሳረጊያ አሁን ከደቂቃዎች በኋላ ምን ረግጠው ግቢ ነው ለበይክ اللهم لبيك لبيك اللهم لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك تنسوا توالكم ميترها الكسور بسم الله الله أكبر بسم الله الله أكبر سفاك مروايا مما للساو لبنا وحسيت أنت يا وساو عند شكل حسان አገራችን አማን አላህ አርገው አሜን እስቴም ያሉ ወንድሞቻችን አላህ ይርዳቸው አሜን آمين قلوبنا على دينك آمين تلششو حج لفسموا جنتنا ملاشو جنتنا ملاشو جنتنا ملاشو